لا گیا ادھر سامنے ایک شیر کھلیتا ہوا ہے حملہ آور ہو لگا حضرت سفینہ بڑے آرام نال کھلیتے ہیں فرمایا وہ جنگل دیا شیرہ خبردار میرے قریب لایا بھی میں رسول اللہ دا غلام ہوں اور شیرہ جنگل دیا خبردار میرے قریب لایا بھی جنگل دا جانور تو حملہ آور ہو لگا ہے حضرت سفینہ نے فرمایا مجھے دنیا والا لوارشی نہ سمجھو مجھے دنیا والا لوارشی نہ سمجھو اے وارشی ہے میرے او پیارے تو حکومتی اے وارشی ہے میرے او پیارے تو حکومتی اے وارش او شیرہ خبردار تیرے قریب لایا بھی چار شیر سفینہ کی طرف حملہ ورون لگا حضرت سفینہ نے فرمایا خبردار میرے قریب لایا بھی میں رسول اللہ دا غلام ہوں میں نبی دا نوکر ہوں میں نبی دا پیار کرنے والا ہوں او جنگل دا جانور درندہ شیر جا میرے نبی دا نام سنیا او شیر حملہ ورون والا جا میرے نبی دا نام آیا میں اپنی چادر حضرت سفینہ دے قدمہ دے رکھ دے حضرت سفینہ دے قدمہ دے چمنا شروع کر